آگميو آء لڳء پس لطيف چئي، ڇن ڇڏي پٽ پئو سمر سنباهي، ويهو ملاهي آسرو الله مان. اڄ هي مينهن پيو پوي ۽ معنيٰ موسم به ڏاڍي ٿڌي جيڪا سا ٿي وئي آهي ۽ سڄو ڏينهن جيڪو آهي سو ڏاڍو خطرناڪ آڙنگ هو ۽ ان آڙنگ کي جيڪو آهي سو مينهن جيڪو آهي سو ڇنڊو اچي هنيو آهي. ۽ ان کي ياد ڪري اسان جي دل چيو ته لطيف سائين جو جيڪو هي سارنگ آهي ان جو هڪ ٻه بيت پڙهون ۽ جنهن مان ڏسون جيڪو آهي سو مينهن جو مقصد ڇا آهي، مينهن اچڻ کان پوء جيڪو آهي سو هتي ڪهڙيون تبديليون اچن ٿيون ۽ مينهن مينهن معنيٰ پاڻي، پاڻي معنيٰ زندگي، هاڻي اوهان ڏسو ته زندگي جيڪا آهي سا مينهن جي اچڻ کان پوء ڪيئن ٿي جيڪو آهي سو تبديل ٿئي. لطيف سائين چوي ٿو، وسي تڏهن وس، مند مڙيائي مينهن جي. هاڻي ڪڏهن ڪڏهن اونهاري ۾ پيو وسندو آهي، ڪڏهن ته سياري ۾ به پيو وسندو آهي ۽ پوء ڪي مندائتا مينهن آهن، اهي پنهنجي مند تي هونئن ئي وسندا آهن سانوڻ ۾، پر ڪي مينهن اهڙا آهن جيڪي جڏهن تڏهن پيا وسندا آهن. جي وسي تڏهن وس، معنيٰ ته جڏهن به وسندو تڏهن وس ٿي ويندي هلي، تڏهن آبادي ٿي ويندي هلي. مند مڙئي مينهن جي، سڀ مينهن جون مندون آهن. جڏهن وسي ٿو تڏهن وس ٿي ٿي وڃي ته ۽ وسڻ کان پوء ٿئي ڇا ٿو؟ کٽرن کيٽا ڇڏيا. کٽرن کيٽا ڇڏيا، جيٿي مڙيون مس. معنيٰ ڪي اهڙيون جيڪي اسين مينهون هونديون هن يا اهڙيون ڍڳيون هونديون هن، خاص ڪري ۽ نه ته سڀئي جيڪي جانور خاص ڪري جڏهن ڏسندا آهن کير انهن ۾ ختم ٿي ويندو آهي پوء به ٿورو مالڪ ڪوشش ڪندا آهن ته پيا انهن کي ڏوهندا آهن انهن کي پوء لازمي کير آهي ڪونه پوء به جيڪڏهن انهن کي پيا پٽيندا آهن ته پوء هو جيڪو آهي سو لازمي آهي ته بيزار ٿينديون پوء وري جيڪو آهي سو وڙهنديون ۽ پوء انهن کي ونگ وجهڻا پوندا ان کان پوء به جيڪو آهي سو هو وڙهنديون پوء ٿيندو ائين آهي ته جيڪو آهي سو چوندا آهن ته کٽر پنهنجو ڀاري ٻين جو ڀاري. معنيٰ ان ۾ کير آهي ڪونه، ان جي ڪري کيٽو ٿي ڪري، ان جي ڪري ته وڙهي ٿي، ان جي ڪري جو ڪا ٿو ته ان جي ڪري لطيف سائين چئي ٿو جڏهن مينهن وسن ٿا ۽ ان کان پوء سڄي ڌرتي جيڪا آهي سا اها گلي گلزار ٿي ٿي وڃي ۽ ان تي سڄا جهڙ ڇائنجي ٿا وڃن ان تي ۽ ڄڻ ته هڪڙو آسمان آهي سڄو جيڪو آهي سو اهو چڙهي ٿو وڃي لهي ٿو اچي ڌرتي تي ۽ سڄي جيڪا ڌرتي آهي اها جيڪا سا ڇائنجي ٿي وڃي جيڪا سو سونهن سان گلن سان ۽ جيڪو آهي سو ڏاڍي جيڪو آهي سو ميون سان جيڪا سو ڇانئجي ٿي وڃي ۽ ٻيو ٻي ڪهڙي خوشي ٿيندي آهي ته ويچارا گابا جيڪي هوندا آهن اهي ڏاڍو جيڪو آهي سو بکن ۾ اچي ويندا آهن اهي جيڪو آهي سو هلندي هلندي رستي تي مري ويندا آهن ۽ انهن جو جيڪو آهي سو ماء جيڪو آهي سو ڳجهون کائينديون آهن ۽ ڪتا کائيندا آهن پر چوندو جيٿي مڙيون مس کٽرن کيٽا ڇڏيا جيڪي کٽرون جيڪي هيون معنيٰ جن کي کير ڪونه هوندو هو جيڪو آهي سو اهي ڪاوڙيون پيون هونديون هيون پر هاڻي ايترو جيڪو آهي سو گاهه ٿي پيو آهي ايترو چنو اٿن جو هاڻي انهن ۾ به کير جام ٿي پيو آهي هاڻي اهي خوش آهن هاڻي انهن به پنهنجا کيٽا ڇڏيا آهن کٽن به کيٽا ڇڏيا جيٺي مڙيون مس معنيٰ وڏي محنت ڪندا هئاسين انهن کي ڀاڙو ڏيندا هئاسين انهن کي ڀاڙو معنيٰ گاهه انهن کي ڏبو هو ڪٽي انهن کي وجهبي ان کان پوء جيڪو آهي سو وڃي مڙنديون هيون. چي گابا مٿي گس، ڏک نه ڪندا ڏٻرا. چي گابا جيڪي آهن اهو گسن تي جيڪو آهي سو اهي ڏٻرا نه ٿيندا ۽ نه ڪو ڏٻرا ٿيندا نه ڪو جيڪو آهي سو ائين ويچارا اهي مري ويندا هليا. معنيٰ ٻڌائي ٿو ته جڏهن مينهن ٿو وسي تڏهن ڄڻ هي سڄي جيڪا ڌرتي آهي اها ڄڻ ته ائين مري ٿي مري وئي هئي ۽ مينهن وسڻ کان پوء اها سڄي ڌرتي جيڪا سا ڄڻ نئون جنم وٺي ٿي ۽ سڄي ڌرتي تي جيڪو آهي سو گاهه ڦٽي ٿا پون. ۽ سڄي جيڪا زندگي آهي جيڪا هي ڌرتي جي توڙي انسان ذات جو جيڪو سماج آهي ان سڄي جو دارومدار جيڪو آهي سو ان پاڻي تي آهي ان مينهن تي آهي. هي نهرون ته اهي جيڪو آهي سو جيئن هي ڌرتي ٺهي آهي تيئن جيڪي هتي نهرون پيدا ٿيون آهن تيئن جيڪو آهي سو پاڻي آهي پاڻي آهي ته زندگي به آهي ۽ ٻيو هڪڙو جيڪو آهي سو هڪڙو بيت لطيف سائين جو پڙهون ٿا جنهن ۾ هو معنيٰ ان ۾ جيڪو آهي سو ڄڻ ڇوڪري هڪڙي آهي اها لطيف آهي فرض ڪري هتي شاعر جي حيثيت آهي اهو مينهن سان ڳالهائي ٿو معنيٰ عشق ۽ جيڪو آهي سو جيڪو آهي سو مينهن مينهن ۽ نينهن چي وسڻ اکڙين جين هاڻي هڪڙي پاسي جيڪو آهي سو هي آهي فطرت آهي فطرت جا قاعدا قانون ان مطابق جيڪو آهي سو مينهن وسن ٿا ۽ بوندون اچن ٿيون وڃن ٿيون مٽجن ٿيون ٻئي پاسي ماڻهو آهي پوء ماڻهو فطرت ۾ جيڪو آهي سو ٻڌل ڪونهي ڪو ماڻهو وري آزاد به آهي، خود مختيار به آهي. هاڻي ان ۾ جيڪو آهي سو هڪڙو ڄڻ ته ماڻهو ۽ جيڪو آهي سو ان فطرت جي وچ ۾ جيڪو آهي سو ليڪ ڪڍي هڪڙو ان ۾ جيڪو آهي سو ٻڌائي ٿو ته ته وسڻ اکڙين جي جي تون سکين مينهن. معنيٰ مينهن سان شاعر ڳالهائي ٿو ته جيڪڏهن تون وسين ها ته ۽ تون جيڪو آهي سو وسين ساري رات صبح جو ساهه کڻي. تون سڄي رات وسين ٿو پوء صبح جو وري ساهه ٿو کڻين. پر جيڪڏهن تون اکڙين کان سکي پوين جڏهن محبوب وڇڙي ٿو وڃي ۽ پوء جڏهن اکيون جڏهن بين ٿيون ڪن ۽ روئن ٿيون. جيڪڏهن تون انهن کان روئڻ سکي وڃين هليو. چي وسڻ اکڙين جيئن جي تون سکين مينهن ته هوند راتو ڏينهن بس بوندنيون نه ڪرين ته چي سڄو ڏينهن نه رات ۽ ڏينهن رڳو پيو وسين پوء اهي جيڪي بوندون آهن پوء جيڪو آهي سو ڪيڏي مهل وڏ ڦڙو ڪيڏي مهل بوندون انهن کان بس ئي نه ڪرين ها ۽ تون ته جيڪو آهي سو وسي وسي وري چپ ڪري ٿو وڃين ان جو مطلب اهو ته ماڻهو جو جيڪو درد آهي اهو ان مينهن کان ان فطرت کان وڏو آهي. هاڻي اول خير اهو جيڪو آهي سو هاڻي مينهن جو جيڪو جيڪو سر آهي ۽ ان جا اهي بيت پڙهياسين ۽ مينهن جو سڄو سر اهو پڙهنداسين سارنگ جو ۽ سارنگ ۾ لطيف سائين جيڪي اسان کي مختلف جيڪي زندگي جا رنگ ٻڌايا آهن ڌرتي جا رنگ آهن اهي به توهان کي ٻڌائينداسين پر اهو تڏهن ٿيندو جڏهن توهان اسان جي هن چينل کي سبسڪرائب ڪندو ۽ اسين جيڪو آهي سو توهان سان جيڪو آهي سو روزاني گڏيا ويٺا هونداسين. ڪيڏي مهل توهان کي گهاتو ٻڌائينداسين، ڪيڏي مهل توهان کي سارنگ ٻڌائينداسين ۽ ڪيڏي مهل توهان کي سسي ٻڌائينداسين، ڪيڏي مهل توهان کي مارئي ٻڌائينداسين. هي فقير مون کي ياد ڪر. انب گوپانگ آفيشل کي سبسڪرائيب ڪجو ۽ منهنجي جيڪا هي ڊائريڪٽر آهي مٺي اقرا ان جو اهو حڪم آهي ۽ اسين درخواست ٿا ڪريون. خدا توهان کي خوش ڪري وري پوء ملنداسين.